ہاں یار، تساں ہݨ کتھاں ویندے پئے وے؟ یار، اساں چھینے وچ آوݨا لڳے ہیں۔ یار، تیکوں میں آکھیا جتھے ڳیا کرو، مجلس دے ݙیہاڑے ہن، بندہ کٹھے ویندا، ولا تساں منہ چا کے کلھے کلھے ٹر پوندے وے۔ یار، ہݨ چھینے چاوݨ ونڄوں، کل ونڄوں۔ کل کٹھے لڳے ویسوں بس۔ ہݨ چھینا اتھاں پیا رہوے ہک وار پورا۔ پیا رہوے، خیر ہے، اتھے کم کاروبار کریندا پئے، کوئی کہیں دے گھر تھوڑی نہ پیا ہے۔ مارے ویسے چھینا۔ مرد ہے، او آہدے میکوں آکھ چا ونڄ، میں گرمی کھاندی ہے، میں آ کے نہاساں پھر میں مجلس وچ۔ ہاں، اتھاں تاں پچھوں اے سی چلدے کھڑے نا۔ او جیڑھی یار غریب آہدے میں اے سی سمجھ اور بدل پاݨا ہے۔ ویسے کھلݨ دے ݙیہاڑے نہیں، کھلے نہ کرو۔ توں کیوں کھلے؟ تیں کھلوائے میکوں۔ بھائی جان، ٹھیک ہے سر، تساں ویندے پئے وے گھر؟ اللہ حافظ۔ ہاں نا، لا کے ملک۔ زندگی باقی تے ملاقات باقی، دعوت کریسو، بکھرا ملسوں، نہیں تے بعد تساں تھئی آ ونڄے۔ ٹھیک ہے شیرو۔ ٹھیک، مہربانی سر، شکریہ۔ اساں کیوں ملدے پئے ہیں؟ پڑی مجلس تے۔ اچھا، اچھا، میں مجلس تے ویندا پیا ہاں۔ ٹھیک، اوکے، ٹھیک۔ یار، ولاگ تے شروع کر چا۔ چل یار، شور آندا پئے، توں گھن کے ونڄ بس۔ گرمیاں دا فلودہ کھا ونڄ۔ او گھن کے ونڄ، پڑی۔ اے ݙیکھ۔ چل شروع، ولاگ شروع کر۔ میں نہیں پتا سر، میں صرف او اڄ غلط نہیں کرݨا نا، غلط طریقے نال نہیں کرݨا، تمیز نال کرݨا ہے۔ بس آرام نال سلام کرݨا ہے، تے انہاں کوں ساݙے چینل سبسکرائب کرو۔ بھیا ڳالھ کرݨی ہے۔ چل۔ چل، چل۔ السلام علیکم دوستو، جیویں تساں ݙیہدے پئے وے اسامہ تے میں کھڑے ہیں تے اڄ ماشاءاللہ اسامہ کالا سوٹ پاتی کھڑے، میں کالا سوٹ، کیونکہ محرم دے ݙیہاڑے ہن پئے۔ مخصوصی دے ݙیہاڑے ہن تے کالا سوٹ پاوݨ ثواب دا کم ہے۔ ثواب دا کم ہے، ٹھیک ہے۔ تے اسامہ بھی مطلب ویندا پئے مجلس تے، تے اساں ویسوں ولا لازے تئیں، کیونکہ اتھیں ٹبے تے امام بارگاہ ساݙے ہے پیا، اتھے مجلس تھیندی ہے تے ٻہوں اعلیٰ کوالٹی دے نا ذاکر پڑھدے پئے۔ ذاکر پڑھدے پئے۔ اسامہ میں توں سݨا تے میں وت بعد ہی ویساں۔ بعد ہی ویساں۔ ٹھیک ہے۔ تے اسامہ ویندا پئے۔ چینل سبسکرائب کون کرویسی؟ تے ساݙے بھائی the channel subscribe کرو، ایکوں جلدی وائرل کرو۔ ہݨ کݙاں وائرل کرو؟ استاد تیکوں ولاگ بݨائے میرے کتنے سال تھی ڳئے؟ میکوں تقریباً چوتھا سال شروع تھیا ویندا۔ تے حالے تک یعنی کہ تیرے یعنی جے مطلب جیڑھے ہن یار، حالے ساݙا ٹائم نہ آیا ہوسی نا۔ جے ٹائم آسی تے میں چٹکی منٹ منٹ لڳسی، بندہ وائرل تھی ویسی۔ ٹھیک ہے، اوکے۔ اوکے، کیونکہ محرم دے ݙیہاڑے ڈھیر بندہ گفتگو نہیں کر سڳدا۔ نہیں کر سڳدا، بالکل۔ ٹھیک ہے۔ وینے مجلس تے، ݙیکھے نے کیڑھا ذاکر پڑھدا پئے۔ تے انشاءاللہ ولا ملدے ہیں۔ مولا علی دی عظمت ݙساوݨا چاہنا ہاں بھائی۔ عظمت علی دی ݙسائے نبی، وڳدے علی نوں ودھائے نبی۔ عظمت علی دی ݙسائے نبی، وڳدے علی نوں ودھائے نبی۔ ہتھ وی وکھایا تیں نہیں منیا، نہیں منیا، نبی خم تے ݙسایا تیں نہیں منیا۔ اڄ تک کھٹڑا وݨیندا ݙکھاؤں بھئی کھٹڑے وݨیندے کیویں لڳن۔ چاچا تاں ہݨ پورا کھٹڑا وݨی کھڑے۔ تہاکوں صحیح سمجھ نہ آسی، اگر تازہ تازہ وݨیندا پیا ہووے تاں وت تہاکوں پتہ لڳے بھئی وݨیندا کیویں ہے۔ اس ٹائم میں آیا کھڑا دکان تے۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ آیا میں ملا ہی نہیں۔ توں ملݨ آویں یا میں آواں تیکوں ملݨ؟ اوئے توں ہی اڳاں پچھاں حال پیا کرو۔ حال کیتے اتھاں آیا کھڑا؟ تے توں جو ہݨ یہ جے میں ونڄ اٹھدا ہے۔ توں جو مومن ہے، ہݨ توں مجلس سݨدا ودے ہیں، اساں تیکوں ڈسٹرب کروں۔ میں پنج چھ مہینے کن ڳیا کونا۔ کیا بات ہے۔ اڄ کل بھائی تبلیغی جماعت نال کم کریندے کھڑے وے۔ اچھا۔ ٻیا سائیں ٹھیک ہو؟ شکر ہے اللہ دا۔ امن سکون ہے۔ گرمی ہے؟ اساں تاں پکھے تے ٻیٹھے، ساکوں تاں گرمی محسوس نہیں تھیندی۔ کیا بات۔ کیویں ہے زبیر خان؟ ہاں۔ اساں تاں ایویں سمجھ ٻیٹھے نا۔ ہاں۔ تساں ٹھیک ہے پھپھیر خان؟ زبردست۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا حمد ہے۔ خیر خیریت ہے؟ توں سݨا۔ چاسی چو۔ کتنا پڑھدے پئے ہو، اللہ خیر کرے؟ محرم؟ توں محرم توں مجلس پڑھدا رہنا ہے؟ ہاں۔ اچھا۔ میری شکل توں نہیں لڳدا کہ میں ذاکر ہاں؟ تسی شیعہ ہو؟ بس۔ اے تاں سنی ہے۔ نہ، ابو شیعہ ہے۔ سچ مچ ہے؟ ہاں۔ میں کیویں آکھݨا، اساں تاں سنی سمجھی ودے ہیں، تاں وہی وی سنی۔ کالے سوٹ پاتی کھڑے، ہتھ اچ کڑی پاتی کھڑے ہیں، چھلے پاتی کھڑے ہیں، ٻیا ہݨ کیا ثبوت ݙیوں؟ مجلس سݨݨ ویندے پئے ہیں۔ 10 محرم کوں ماتم ہی کریسوں۔ چنڳی ڳالھ ہے۔ ہاں۔ جی، مجلس سݨیے، مجلس سݨݨ توں، مجلس سݨدے ٻیٹھے ہاسے تے کاشف بھٹی دے میں کال آئی، استاد کتھے ہیں؟ میں آکھیا استاد میں تاں مجلس تے آں پیا۔ ایں آکھے آ یار چاہ شاہ پینے، میرے دل آ تے ٻہہ کٹھے ٻہہ کے پینے۔ میں آکھیا توں حکم کر، اساں آ وینے۔ مجلس سݨیے، مجلس سݨݨ توں بعد کزن کوں آ ڳئے، چاہ آ ڳئی، نال نمکو آ ڳئی۔ ایکوں میں آکھیا اگر چاہ منگاویں تے نال بسکٹ منگاویں، جو بوتل منگاویں تے نال نمکو منگاویں۔ ایکوں بھاندی نمکو ہئی، چاہ نال نمکو منگا گھدی۔ میں آکھیا نہ، میں نمکو نہ کھاندا، میݙے واسطے بسکٹ منگا۔ ہݨ کال کریندا پیا، ݙیکھاں آ ونڄے تاں۔ حال اوئے، اُرے آ۔ کیا حال ہے؟ سلام تے ݙے۔ کیش لک لک ݙیہدا کھڑے؟ ہیں؟ کیندا پتر ہے؟ اے بھائی ارشد ہمارا۔ بھائی ارشد۔ او آخری تے بھائی ارشد۔ ہاں، تے ٹھیک ہے نا۔ پڑھدا رہنا ہے؟ جی۔ کتنے پڑھدا ہے؟ کیڑھے سکول وچ؟ تو کروڑے؟ چنڳا پڑھے نے؟ باقی طبیعت سے ٹھیک؟ آ چاہ پی۔ نہیں؟ مہربانی سر، ٹائم ݙتا، بہت شکریہ۔ موسم چیک کرو، ماشاءاللہ سنگت، کیݙا خوبصورت موسم ہے۔ اے بکھر تے لیہ مین روڈ ہے پیا، مین روڈ تے کاشی بھٹی جتھاں ہوندے شاپ تے، اتھاں ہی آئے ٻیٹھے چاہ شاہ پیوݨ۔ موسم ایچ ڈی ہے، میں تہاکوں ݙکھاواں۔ اچھا جی سنگت، اتھاں ٻیٹھے ہاسے، اڄ کزن سارے تے پتہ نہیں کتھوں سخی تھیا ودے، ساکوں سمجھ نہیں آندی۔ ماموں وی آ ڳئے نال تے میں ٻیٹھا ہاں، کزن سارے نال ہے، ایں آکھے چپ ہوئے، ایں آکھے یار ڄلدے ہیں کروڑ، ونڄ کے نا کجھ کھانے، جیسے تساں آکھو۔ بجٹ ہی ݙسیں کہ سموسے کھاؤ، سینڈوچ کھاؤ، برگر کھاؤ، شاورما کھاؤ، جیسے تہاݙا دل آکھے۔ ہک منٹ چپ تاں کر پئے کزن، انہوں ولاگ بݨدا پئے یار، مرضی ہے تیری۔ اپݨی گپ لے ٻیٹھ، ولاگ بݨا۔ او وچ آواز آندی ہے نا وت۔ تے سنگت سݨ کے تے کہڑی ڳالھ کہنے ٻیٹھے ہیں استاد۔ ماموں، ݙیہدا پئے۔ خاموش۔ ہݨ خاموش۔ اساں آکھے یار جیسے تیݙا دل آکھے کھوا ݙے، ولا آ ڳئے کزن دے، کزن کولوں۔ اساں اتھاں تے سینڈوچ the order ݙے ݙتے، سینڈوچ کھانے ہیں۔ تساں کھاندے وے تاں ست بسم اللہ کٹھے کھا گھندے ہیں، پی گھندے ہیں۔ لنگر کرنے تے کٹھے کر گھندے، نہیں تے کلھے وت کریندے پئے ہیں۔ آؤ سنگت۔ ماموں بائٹ گھن، بائٹ گھن۔ ایک چھوڑ، ایک ودھا رہا ہے۔ ہاں، گھن بائٹ گھن۔ کیا بات؟ ہاں ماموں، کیا دا پیا میں؟ ذائقۃ الموت۔ ذائقۃ الموت۔ ذائقہ اچھا ہے۔ اچھا، ٹیسٹ ہے یار، اے منݨ والی ڳالھ ہے۔ ہک ہک ٻیا تھی ونڄے؟ نہیں یار۔ اچھا۔ ہاں، یہ بات ہے۔ ہݨ ونڄ کے ولا ناشتہ کرنا ہے نا سر، ہݨ اٹھ کے آیا۔ ہݨ اٹھے؟ ہاں، پتہ نہیں لڳدا۔ لڳدا پئے، پوری ݙیہاڑ ݙسے نہ نا۔ چلو، ناشتہ کروینے ولا تیکوں سݨوینے محرم۔ ٹھیک ہے۔ اوکے، میں کھا کے۔ اس توں بعد آئے اساں خوشی شوز تے، اتھوں ماموں گھننی ہے اپݨی جُتی۔ ماموں گھننی ہے یا ایویں چکر لاوݨے آکھݨے؟ گھننی تاں ہے، ہݨ ݙیکھو وت کݙے ہن تاں۔ پسند کریندے کھڑے ہیں، جیڑھی پسند آ ڳئی او گھنسوں۔ میں کوں آکھے توں انگوٹھے والے جُتے گھن تے ایکوں بھاندن ایجھیاں۔ لیکن ایں واری انگوٹھے والی گھن ماموں۔ جُتیاں دا رولا نہیں، جان پیساں دا رولا ہے۔ انگوٹھے والی 750 دی ہے، تے اے 450 دی ہے۔ خیر، ہݨ ہے تے 300 دا فرق ٹوٹل۔ اکھیں تے تھوک لا، 1000 تاں بچدے۔ اے تاں ڳالھ تیݙی ٹھیک ہے۔ ویسے چیز ہک واری گھنیندے، کیڑھی وی ول ول گھنیندے، لیکن ہک واری اچھی چیز گھن۔ نہیں، ہمارے اتنیاں سارے پین۔ ڈالنے کے لیے ہم نے ادھر لیا نا 950 کو، ادھر بھول گئے ہمارے کو۔ تے ہݨ مہینہ تاں اتھے گزارنا ہے۔ مہینہ میں منگا لیا تے مومن بݨدا پیا۔ کزن توں ݙس کیڑھی گھنے؟ میں تے نہ، انگوٹھے ٹھیک ہے بھائی۔ تیݙی گھر نہیں منیندے، ماموں منیندا پئے۔ ماموں منیسی، کیوں نہ منیسی، کوئی ٹر ڳیا سی۔ چلو منیندے تاں وت پتہ لڳ ویسی۔ گھندے تاں ݙسینے بھئی گھندا یا ایویں چیک کرݨ آیا ودے۔ لارا لا کے میں ہسپتال خون ݙیوݨے۔ ولا آ کے سب سینڈوچ کھوائن، ولا آ کے میں درزی کوں کپڑے چاوݨے، درزی دی دکان بند ہئی، ہݨ آ کے میں جُتے گھننی ہے۔ ہݨ گھندا یا نہیں گھندا؟ سنگت لسک چیک کرو تساں، ٻیا چھوڑو۔ لسک مینز بجلی گرجتی ہوئی۔ چن ݙیکھو ماشاءاللہ۔ سنگت بارش چیک کرو، ستے پئے سے تے ٻاہروں فل شور ہے۔ میں کہ شور پتہ نہیں کیسے دے پیا۔ ݙٹھے تے ٻاہروں سارے بارش دا شور ہے پیا۔ مزے والا موسم بݨ ڳیا، وی آئی پی۔ کل تہاکوں سبیل دی ڳالھ کریندا پیا ہاں، ماشاءاللہ اے سبیل ریڈی تھیندی پئی ہے، اے والی ریڈی تھی ڳئی ہے، ہݨ مجلس اینڈ تھیوݨ والی ہے، ساری عوام ٻاہر آسی۔ ماشاءاللہ مٹھے ݙودھ دی سبیل ہے پئی، نال شربت ہے، ایندے وچ مکس برف ہر شے ہے پئی۔ او مکسی نوں اے ریڈی تھی ویسی، ساری ختم کر کے پچھے اساں گھر لڳے ویسوں سارے۔ سبیل پلا کے بالکل ویلے تھی چکے ہیں، ݙو ترے ٹب ہن، او سارے لڳ ڳئے ہن۔ ٹوٹل ادھے گھنٹے دے وچ وچ اتنے سارے بندے ہاسے اساں کم کرݨ والے، مسے مسے کم ساݙا پورا تھیا ہے۔ تھک تے نہ ڳیا؟ تھک تے نہ ڳیا؟ کیویں طبیعت سے ٹھیک ہے؟ اوئے توں بچ ڳئے؟ اوکے۔ چلو ماشاءاللہ۔ پکی ڳالھ ہے۔ یہ نہیں ہے۔ ہیلو، اے بھائی ہے نا۔